محترم، ما پی بی 26 ءَ مئے حق دو تحریک ءِ قیادت ءَ اے فیصلہ کتا کہ 40 سالہ ٹولہ کہ بلوچ ءِ چک ءِ دزگا، بلوچ ءِ ننگ و ناموس ءِ کستیں پامال کنگا، بلوچ ءِ لٹ و کٹ کنگا اور بلوچ ءِ اذیت ءَ 40 سالہ ٹولہ برابر ءَ شریک ایں، لہذا 40 سالہ ٹولہ ءِ کستیں ما حمایت نہ کتا اور ما یک کستیں آزاد کینڈیڈیٹ ءِ حمایت کتا کہ آ صاف و شفافیں مردمے و آئی ماضی صاف ایں۔ تو ای فیصلہ ما ہمے بنیاد ءَ کتا کہ مئے ووٹ ڈیوائیڈ مہ باں، نقصان مہ باں، مئے ووٹ کہ یک جاگہ باں، آ شریں دردے ءَ وراں۔ او واجہ ءَ ای فیصلہ کتا کہ آ مئے کستیں قومی کینڈیڈیٹ حسین واڈیلہ ءَ ووٹ کاں اور ما اے فیصلہ کتا کہ ما پی بی 26 ءَ واجہ ءِ حق ءَ دستبردار بی۔ انچو مولوی صاحب ءَ کہ گوشت، ہمے وڑا مولوی صاحب پی بی 26 کیچ 2 ءَ ما آزاد امیدواری اوں، منا یلہ دیگا ایں، منی سپورٹ، بلکہ ریٹائرمنٹ زورگا ایں، ما بحیثیت آزاد امیدوار حسین واڈیلہ جو گوادر کم تربت ءَ الیکشن لڑگا ایں قومی اسمبلی ءَ، ما آئی ءَ را سپورٹ کئی و شریں اندازے ءَ انشاءاللہ آئی ءَ را ووٹ کناں و کامیابی آئی ءَ را نصیب بی انشاءاللہ۔ منی صوبائی نشان گڑیال ایں و حسین واڈیلہ ءِ قومی نشان کرگوشک ایں۔ نوں ما یکے دومی وتی ووٹاں کرگوشک ءَ را ہم دیاں و گڑیال ءَ را ہم دیاں۔ نوں لہذا ہمے گزارشاں ما گوشیں، ما وتی فیصلہ اے وڑا بہتریں اندازے من گوشگ کتا کہ ما اے جماعت ءَ را گنداں کہ نظریاتی جماعت اے، اے جماعت ءِ کرا اصول، ضابطہ، اخلاق است۔ آ جماعت کہ متواتر چلگا ہاں، متواتر آہگا ہاں، آہاں ما سرپد بیں کسے اگاں گوشی آ پیٹ پرستاں، قوم پرستاں، بلکہ نہ، بلکہ نام نہاداں۔ آہانی توکا قوم پرستی نی، نام نہادیں پیٹ پرستاں نوں، بلے آہاں وتی اے کاروبار کتا، بزنس کتا، آہاں 20 20 سالے اے ملک ءَ را باز پشتا برگ ءِ کوششاں ہاں و اندھیرا برتگش، اے ملک ءَ را ہچ، غریب ءَ را ہچ نہ رستا چرے واجہ۔ 20 سال ڈاکٹر صاحب ءَ گوازینتا، 20 سال شاہ صاحب ءَ گوازینتا، اے ملک بدحالی ءَ روگا ایں۔ لہذا ما گوشاں نوکیں قیادتے بی، نوکیں چہرہ بی، اے ملک ءَ را ترقی بداں و غریب ءِ کارے شر۔